شہادت میسر آئی، ورنہ جیسے یہاں سے لے کے اور سندھ تک کے لوگ ہر سال اس کچا سے نقل مکانی کے لیے مجبور ہو جاتے ہیں، وہ اس مرد درویش، اس مرد قلندر نے آپ لوگوں کو محفوظ کر کے، آپ کی ترجمانی کر کے اور آپ کے حقوق کی جنگ لڑ کے سپر بند کی صورت میں آپ کو اور آپ کے گھروں کو محفوظ کیا۔ میں دعوت خطاب دیتا ہوں ہزاروں دلوں کی دھڑکن، سربراہ نوانی عوامی محاذ، قائد نوانی عوامی محاذ، جناب شیر بکھر، بھرپور نعروں میں استقبال کریں گے سردار رشید اکبر خان نوانی، سردار رشید اکبر خان نوانی، سردار رشید اکبر خان نوانی۔ سچا لیڈر، سچا جوان اے، سچ دی سیاست ایندا ایمان اے۔ سچا لیڈر، سچا جوان اے، سچ دی سیاست ایندا ایمان اے۔ سچ الیندے رشید خان نوانی، وعدے نبھیندے رشید خان نوانی، وعدے نبھیندے رشید خان نوانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے بزرگو، بھائیو، عزیزو، السلام علیکم۔ جس ویلے میں بکھر دی سیاست وچ قدم رکھے، اوں ویلے سارے میݙے کول وݙے ہن تے بزرگ ہن، تے میں انہاں دا عزیز ہاں۔ ہݨ تقریباً میں ساراں دا بزرگ تھیا کھڑاں۔ جیڑھا غیرتی گھوڑا ہووے، ݙاند ہووے نا، اوندے جسم تے گوشت نہیں آندا۔ او ہک مٹی چونڈھی نہیں سہندا، ہک دفعہ تاں ابھار گھندے۔ تے ساری زندگی اساں، یا میں غیرت نال زندگی کیتی ہے، گزاری ہے، بے غیرتی دی زندگی نہیں گزاری۔ انہاں سیاسیاں دے وݙاں نال وی میں سیاست دے وچ مقابلے چ ریہاں، کوئی پہلی دفعہ نہیں آ وڑے۔ انہاں دے بزرگاں نال میں ہنڈھا کھڑاں تے بھڑا کھڑاں۔ اے ݙو دمبرو انہاں دے ایں دفعہ لڳ ڳئن، جیویں لڳن تہاکوں آپ کوں پتہ ہے۔ پہلا ہی تے ݙوجھا ہی۔ انشاءاللہ جو میݙی زندگی رہی، تریجھا میں انہاں کوں نہ لڳݨ ݙیساں۔ ہاں، ہݨ اساں تھئے ودے ویلھے۔ اڳے کھا ڳئن ساکوں عدالتاں۔ ہݨ اساں ویلھے ہیں۔ انشاءاللہ اے جݙاں الیکشن آسی، اے ایویں دمبرو انہاں کوں لڳسی جیویں ساکوں لڳدا رہے۔ ایم پی اے صاحب فرمائندے پئن بھئی انہاں کوں فیتہ سکھاوݨا اساں شروع کیتا ہے۔ پہلے اپݨی ہسٹری تاں ݙیکھ۔ تہاݙے اپݨے علاقے چ، شہر چ کہیں دا جوان پتر پرنے مرے ہا نا، تہاݙا منشی فیتہ ونڄ کے ݙیندا ہے۔ اے میں آ کے انہاں کوں سکھائے، ٻوہا ٻوہا پھرایا نہیں کہ فیتہ کے ہوندے، گھر گھر کیویں بھڄݨا ہوندے، کم کیویں کرݨا ہوندے۔ تہاݙے بزرگ تے کھلدے متھے لڳے نا، کہیں دا مر ونڄے آہدے ٹھیک تھئے، جو جی پووے تاں ہی ٹھیک تھئے۔ اور جیڑھے چال اچ توں ودیں، جیڑھی جوانی توں گزردا پئیں، میں اڄ توں 30 سال، 40 سال گزر چکاں۔ جوں بندہ عمر اچ چڑھدا آندے، اوندا تجربہ ودھدا آندے۔ میں زندگی چ کݙاہیں کوئی ترقیاتی کم کیتے، میں کہیں کوں نہیں آکھیا توں میکوں دعوت ݙے، چاہ ݙے، میں تیݙا کم کراں۔ او بے غیرت بندہ ہوندا جیڑھا ووٹ گھن کے آکھے توں میݙا کوئی چاہ بݨا چا تے میں تیݙا ہی کم کرنا۔ میݙا حق نہیں بݨدا۔ میں ایم پی اے یا ایم این اے ہاں نا، میݙا کم ہے، چاہے میݙا مخالف ہے، چاہے میݙا دوست ہے، میں انہاں دا فری کم کراں۔ ڈویلپمنٹ ہر کہیں کوں ݙیواں۔ کئی سنگی آہدن جیندا کھمبا نہ لڳے ساݙا مخالف ہے۔ میں انہاں کوں تنگ تھی کے آہداں بھئی چلو انہاں دے ٻال دعا تاں کریسن چا۔ داجل توں گھن کے مٹھو تک، اس توڑ کچا کوں سارا میݙا ووٹ یا سارا میکوں پیندے۔ نہیں، اگر میݙے سارے لوگ دوست ہن، سارا میکوں اے بند توں بعد چ سارا ووٹ پاتا ہے، وت ہی میں آکھ سڳدا میں اپݨا کوں تحفظ ݙتا ہے۔ نہ، صرف ایہا ذہن ہی سوچیے، ہے تاں ساݙا علاقہ، ہے تاں ساݙا ضلع، میݙا حق بݨدا ہے، میکوں انہاں ووٹ پاتے، میں ایم این اے ہاں، انہاں دا تحفظ کرݨا میݙا کم ہے۔ اے کم نہیں جو جیندا مال ہے اوکوں چھوڑ گھنو تے اوں چور دی امداد کرو۔ میݙی 42 سال دی سیاست ہے، میں اڄ وی کلمہ بھر کے آکھ سڳدا کہ میں کہیں چور دی امداد اڄ تک نہیں کیتی۔ کوئی میݙے تے انگل نہیں کھڑی کر سڳدا۔ پچھے ہک دفعہ میں ایم این اے ہم آخری دفعہ، تے بندے 10، 15 چور ہک جیہڑے ٻیٹھے ہن ماچے تے میݙے کول۔ میکوں ہک بندے آکھیا، اڄ تاں چور آئے ٻیٹھن۔ میں آکھیا، اے آپے بکھ مردے مر کے ٹر ویسن۔ آکھے، کیویں؟ میں آکھیا، میں کرنی کوئی نہیں، آپے ٹر ویسن۔ میں کہیں دے گھر کوں کوئی اڄاڑ کے آیا ٻیٹھے، میں اوندا تحفظ کیوں کراں؟ میں اللہ دا ݙیوݨی دار۔ او جتھوں جتھوں میݙے نال تھئی ہے، دھماکے تھئن، فائرنگ تھئی ہے، تہاݙے کول تاں پٹاخہ وڄ ونڄے، تساں گھروں ٻاہر نہ نکلو۔ ڄݨے تاں دلیر ایہو کجھ ہو۔ اگر ہک بندہ دعوت ݙیندے تے گھبراوݨ دی، رشید اکبر خان کݙاہیں نہیں گھبراݨا۔ اے تاں ساݙے بھرا آوݨن بنی توں ڄل۔ میں آکھیا میں حاضر۔ میݙا تعلق اوندے پیو نال ہئی۔ اوندا میݙے نال تعلق ہئی۔ او میݙا تعلق آلا مر ڳیا۔ ہݨ اوندے چھوہراں دی مرضی ہے۔ میݙے کول ہوݨی انہاں نال زیادتی نہ تھیسی۔ جݙݨ ہی تھیسی اوندے چھوہراں نال بھلا تھیسی، برا نہ تھیسی، کیونکہ میکوں اوندے پیو دی قبر تے شکل ہݨ وی ݙسدی۔ زندہ باد۔ خانواݨی وعدے نبھیندے رشید خانواݨی۔ ہمیشہ اصول بݨائے کہ دوست دے جیندیں بندہ ہیٹھاں کتاں تھی ویندے، کوئی نہیں۔ اوں توں بعد اوندی اولاد نال ایویں ورتو جیویں اپݨا پتر دے نال تساں ورتدے ہو۔ ہک بندہ دعوت کریندے، 14 گھوڑے بھڄدن، فلاݨا سارا شامل تھی ڳئے۔ چاہندے جنہاں کرنی ہے دعوت، اساں انہاں دے سارے تعلق والے، انہاں کوں آکھدے بندے بݨو۔ چھوہراں دی ڳالھ جیویں اڳے ملک ظہیر کریندے۔ او چھی جھائیں تے ڳئن تے اڳوں کھٹڑی کہیں نہیں گھتی، پچھے اپݨا کول ودے ہن، گھوڑے بھڄائیں تے دولاں تے چڑھے ودے ہن تے برادری، بلوچ برادری رل ڳئی۔ جیویں راں برادری رل ڳئی۔ ہک گھر دا بندہ ویندے، ہک گھر۔ بکھر دے سیداں کیتی ہے دعوت۔ جیویں بنگار نہیں ہوندی برادری دی، بھئی یار توں آ ٻاہویں، اڳاں اپݨی مرضی کریں، ساݙی کوئی مت نوکری لڳ پوے۔ اے اصول نہیں۔ میݙے کول ملازمت روزگار آئی ہے نا، اوندے چ میݙے اپݨے سنگی دا حق ہے۔ جے میکوں ووٹ نہیں ݙتا تے میں اونکوں آکھاں، آ تیکوں میں سپاہی بھرتی کریندا، چپڑاسی کریندا، میݙا حق نہیں بݨدا۔ میں بددیانتی کریساں اپݨے دوستاں نال۔ میں بے غیرتی کریساں، میں آکھاں توں نہ گھن تے میں اپݨے مخالف کوں ݙیواں۔ ہک بندہ میݙے 30 سال میݙے پچھوں کھڑے، 40 سال کھڑے، ݙو نسلاں توں کھڑے، ترے نسلاں توں کھڑے۔ تے میں اونکوں آکھاں، توں بھڄ ونڄ تے جیڑھا اڄ آندا پئے، پتہ نہیں کل کھڑوندے ہے کہ نہیں کھڑوندا۔ 10 منٹ بعد کرے، میں جلسے کر۔ چار چار نسلاں گزر ڳئین ساݙے دوستاں دی، ساݙے گھر دے نال۔ چار چار نسلاں۔ اور میں انہاں دے پیا آہداں، میں کہ جیڑھا حلالی میݙا سنگی ہے نا، او میݙے خلاف ووٹ نہیں پا سڳدا۔ اگر اپݨے پیو دا ہے۔ آہدے جی اساں بڑے کم کیتے، بھئی کیڑھا کم کیتا؟ ایہا ٹٻے آلی جھوک سڑک تے مرمت چا کرا۔ توں تاں اپݨے رقباں دیاں رقبے نویں ولا ولا بݨیندا کھڑیں۔ کیوں اے لوگاں چڑھنا نہیں؟ مین کم کر، توں ایم پی اے یا ایم این اے، جیڑھا ہر بندے کوں فائدہ تھیندا، اپݨے پرائے کوں فائدہ تھیندا ہے، او کم کرو۔ جیویں ہݨ ذکر تھیندا پئے بند، میں پہلے ہی گزارش کیتی ہے بھئی، اپݨے کوں فائدہ، پرائے کوں۔ پچھے جتنا فلڈ ہئی، میکوں ݙسو بھئی انہاں چوں کوئی ݙسدا وے؟ سیاسی تے اے نہ ووٹ ہی بھڄدے ودن، گھندے ودن، آ تے لڑدے ودن، اوں ویلے کتھاں ہن؟ جیلے فوج آئی، ڈیرہ اسماعیل خان دی کمشنر آئے، کہیں کوں پتہ ہے؟ صرف اوں ویلے رشید اکبر خان پل تے کھڑوتا۔ اڳے بند توڑے نے۔ میں آکھیا پہلے ساݙی لاش ٹٹڑا ہے تے پچھے بند۔ بند سائیں میں تے نہیں بݨایا بھئی فلڈ آوے۔ زندہ باد۔ بند ایں واسطے نہیں بݨایا، فلڈ آوے تاں بند تروڑ ݙیو تے لوکاں کوں اڄاڑ ݙیو، تے جیلے فلڈ نہ ہووے وت اوکوں بݨا ݙیو۔ اے ݙو جھائیں توں خراب تھیے، بکھریالی توں تے انوں بخارے چوں۔ کہیں جو آکھے یار اے بند ٹوٹدے تے نقصان تھیندا پئے، ڈھا لڳی پئی۔ اکھے رقبے نواݨی آلیندن، اے ڈھاوݨ ݙیو۔ جو ڈھہے جو ڳئن، 50، 55 قلعہ میݙا ڈھٹھے، ٻنہاں بھراواں پتریراں دے ڈھٹھے، میں پندا وداں؟ نہیں، بند ودھا کھڑے، ولا او رقبہ نکل نہیں آیا؟ او بھائی توں سوچ بھائی، عام بندے دا کیوں نقصان ہے؟ طاقتور بندہ وت ہی گزارا کر ویندے، غریب آدمی نہیں کر سڳدا۔ ہک کمرہ ڈھہے ونڄے، او نہیں بݨیندا، عام اڄ کل دے حالات۔ اے ایویں نہیں سیوریج بݨی ہئی، کوٹلے جݙاں ہلے تحصیل ہئی، ملک غضنفر بݨائی ہئی سیوریج، پائپ لڳے، موٹراں شہر دے ڈلہاؤں لڳیاں، پکھے لڳے، ہر بلا ٹرانسفارمر لڳے۔ کوئی 6 مہینے چلی، 6 مہینے توں بعد اللہ دے حوالے، ٹرانسفارمر ہی ڳئے تے کھمبے ہی ڳئے تے لوکاں موٹراں ہی پٹ گھدیاں، کوٹھی ہی پٹ۔ او جو پئی ہے پروں سکیم ساݙے روڈ تے بݨائیاں نے، او چلاؤ چا۔ اتھے ہی تے موٹراں تے ہر شے لڳی پئی، اوکوں چلاؤ، ݙیکھاں چلدی ہے۔ ٹھیک تھی، تہاݙے نال ہی کجھ میں آہداں چنڳا کیتا۔ بھئی عطر دی خوشبو تہاکوں لوڑ ہے۔ 6 مہینے چلسی، سال نہ بل کہیں ݙیوݨا حکومت، نہ حکومت بل ݙیوݨے، نہ انہاں موٹراں چلݨی۔ اخیر گٹر اتوں ٻلدے کھڑے رہسن۔ بھئی گند جو ہے تساں اتوں بن بݨاؤ، ایکوں نالا بݨاؤ، دریا دا قدرتی تہاݙے کول سیوریج کوں نالا پکا بݨاؤ تے اڳاں گھن ونڄو۔ اور ٻنہاں شہراں دی فائدہ ہے کہ انہاں دا پاݨی گندا اوں بعد دریا دے وچ ڈھاندا رہسی۔ ہمیشہ ڈلہائی پاسا اچا ہوندے تے ݙبھار جھک ہوندے۔ پاݨی دریا چوں نکلے تے ڈلہا توں ݙبھار تے ویندے، ابھے لمے گھٹ ویندے۔ اے ڈلہا تے ٹوری کھڑے پاݨی۔ وت اتوں پمپ ڈھاسی ایندے بن دے۔ موٹراں چھک کے بن دے اتوں سٹیسن۔ میں آکھیا بالکل اے بڑا کامیاب ہے۔ میں جو محکمے توں پچھیا، ٻچڑا مرے بابو دا ہک بݨیندے جو پئے۔ اوں آکھیا جی ایم پی اے دی سکیم ہے، چلے نہ چلے، اساں پائپ تن ݙیوݨے۔ ہݨ ہک پائپ کوں سٹیندے 6 ݙیہاڑے لڳدن۔ او پائپ پھسیندن، سیمنٹ لائیندن، اتوں پاݨی آ ویندا، سیمنٹ گھل ویندی، کولو گندا پاݨی تھی جو زمیناں اچ وڑسی۔ اندر تلے ویسی تے ہیپاٹائٹس تہاکوں تھیسی۔ اڳے پاݨی اتے عذاب چڑھا آندے، خراب نکلدا آندے۔ جیلے اے پاݨی زمین دے اندر ڳیا تے بس کم تاں پکا کھڑے۔ تے ڈلہائی بند توں جیڑھے ݙو چار آبادیاں ہن، او تاں روز سنگسن نا۔ ساݙے لوکاں کوں پاݨی لاوݨے فصلاں کوں، حکومت آکھݨے پٹو۔ اے گندے پاݨی دیاں فصلاں۔ ݙیہدے ٻیٹھے ہو ٹی وی تے روز پٹیندن۔ اوندا فائدہ گھٹ، نقصان زیادہ۔ سوچ دی ڳالھ ہے ہر کہیں دی۔ ایم پی اے، ایم این اے دی اے سوچ نہیں محدود ہوݨی چاہیدی۔ وݙی سوچ ہوݨی چاہیدی علاقے چ۔ ہر کوں فائدہ ہوݨا چاہیدا۔ کم ایسا کرو کہ ساری نسلاں تک اوندا فائدہ پہنچدا رہے۔ اے آہدن جو اساں بڑے ترقیاتی کم کرن، میکوں ݙسو کتھاں تھیا پئے؟ اے تاں ضلع کونسل دا ممبر ہی اتنی کنکریٹ یا سولنگ نال ہی بݨیندا رہندا ہے۔ ہیں؟ کوئی میکوں ݙسن تاں بھئی کچے اچ اساں اے شے بݨا ݙتی ہے۔ او ٻیا کجھ نہ کرن، مٹھو تک میں بن پچائے، پر اپݨے ضلع دی حد تک تاں پچاون، چا ڄݨے بݨے۔ نہیں، مرمت نہیں ہے، گھاٹوٹا۔